S S P Matiari Muhammad Kaleem Malik جي حڪم تي مٽياري پوليس جي snap checking D S P Matiari Pir Allah Rakhio Qureshi, D S P Khebrani Tariq Khanzada, D S P Hala Muhammad Yaqub Buriro, D S P new Saeedabad Ata Muhammad Dahri جي قيادت ۾ پوليس پارٽي سان مٽياري ضلعي جي مختلف شهرن Udero Lal village, Udero Lal station, new Saeedabad ۽ آسپاس جي مختلف هوٽلن ۽ جاين تي اڻڄاتل ماڻهن کان پڇا ڳاڇا ڪري انهن جي اين آء سي چيڪ ڪيا ويا. پوليس موجب پشاور ۾ بم ڌماڪي کانپوء سنڌ حڪومت سيڪيورٽي سخت ڪرڻ جي حڪم تحت S S P Matiari Muhammad Kaleem Malik ضلعي مٽياري ۾ سنيپ چيڪنگ جو آرڊر جاري ڪيو آهي. پوري ضلعي ۾ مختلف هوٽلز ۽ آمدورفت وارين جڳهين جي ۽ ماڻهن جي چيڪنگ ڪريون پيا. اهو سڀ عام ۽ مقامي ماڻهن جي ڀلائي لاء آهي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي سگهي.